سلام عرض میکنم به بینندگان بینیت ارجمند رادیو آزادی به همه آنهایی که در این صبح بر وقت دیگر باره مرو از کانال آزادی ویدیو در یوتیوب تماشا دارند. شالای گلخوجه هستم. در آغاز باز یک صبح تازه در روبروی شما امروز 5 فوریه است، روز سه‌شنبه، و پیش برای شما میگم که امروز خبرهای خیلی زیاد داریم از تاجیکستان و فکر میکنم اکثریت این موضوعها برای شما مهم است و در رابطه با موضوعهایی است که شما از ما در برای آنها میپرسید. اما قبل از آن که من به خبرهای در دست بودم رو بیارم، چون همیشه نگاه میاندازیم به وضع باد و هوایی سه کشور. هوای امروز در پراگ به نهایت سرد است، همین حالا 9 درجه زیر صفر. پیش بینی می شود که در دوام روز هوا آفتابی شود، سردی 4 درجه را تشکیل کند، یعنی 4 درجه زیر صفر باشد. در مسکو پایتخت روسیه روزانه بریدن برف و باران پیش بینی شده است. احتمالاً هوا 2 درجه زیر صفر خواهد بود. در دوشنبه پایتخت تاجیکستان آب و هواشناسان روزانه بریدن باران و بگاهی بریدن برف را پیشگویی میکنند. انتظار می رود که حرارت هوا 2 درجه گرم شود. خوب، چون از باد و هوا گفتیم، خبری نخستین ما نیز مربوط به بد شدن وضع باد و هوا هست. حرکت واسطه های نقلیات در راه دوشنبه چناق، یگانه راه به شمال کشور، منع شده است. مسئولین شرکت ایرس میگویند بارش در راه شدید است و آنها مجبور شدند که حرکت در راه مذکور را بازدارند. دلیری عبدالله، سخنگوی شرکت ایرس، روز 5 فوریه در صحبت با رادیو آزادی گفت سر از صبح امروز حرکت همه گونه واسطه های نقلیات از کیلومتر 47 به خوجند و سمت نویه عینی به سوی دوشنبه منع شده است. به قول این مسئول شرکت ایرس، از سبب بارشات زیاد خطر فرآمدن ترمه خیلی زیاد است و حالا معلوم نیست که حرکت نقلیات در روی دوشنبه خوجند کی باز می شود. دلیری عبدالله میگوید با به دست دادن امکانیت کوشش میکنند حرکت را در راه برقرار کنند. ضمناً در 2 هفته اخیر این باری دوم است که روی دوشنبه چناق بسته می شود. روی دوشنبه چناق از شارک های نقلیاتی تاجیکستان ولایت سوغد را به دوشنبه پایتخت کشور میپیوندد. در گذشته در نتیجه ترمه در این راه 10 نفر هلاک شدند، از جمله 3 کارمند شرکت متصدی نگاهبینی راه نیز هنگام پاکاری زیر ترمه مونده به هلاکت رسیدند. در کاخ ملت همین لحظه ها، یعنی از صبح 5 فوریه، مذاکرات امالی رحمان رئیس جمهوری تاجیکستان با سرگئی لاوروف وزیر کارهای خارجه روسیه ادامه دارد. وفانیت بیکوف رهبر بخش اطلاعاتی وزارت کارهای خارجه تاجیکستان با رادیو آزادی گفت که جناب لاوروف شام گذشته به دوشنبه رسید و حالا با رهبر تاجیکستان ملاقات میکند. بعد از انجام این ملاقات، مذاکرات سرگئی لاوروف با سیروژدین موحیدین وزیر کارهای خارجه تاجیکستان در نظر است. در پایان این ملاقات هر دو وزیر تاجیکستان و روسیه به سوالهای خبرنگاران پاسخ خواهند داد. قبلا وزارت کارهای خارجه روسیه اطلاع داده بود که در ملاقات سرگئی لاوروف با مقامات تاجیک مسائل همکاری های دو کشور در بخش سیاسی و امنیتی در چارچوب سازمان های منطقوی و چاره‌بینی های مربوط به دیدارهای سیاسی مقامات بلندپایه دو کشور بررسی می شوند. با گفته سخنگوی وزارت کارهای خارجه روسیه، ملاقات سرگئی لاوروف با پرزیدنت تاجیکستان و رهبر وزارت کارهای خارجه این کشور در نظر است. جانب‌ها جریان آمادگی برای دیدار و ملاقات در سطح عالی دو کشور را با نظر داشته نقش مهم تاجیکستان در سپد و سرحد طولانیش با افغانستان بررسی میکنند. ضمناً سرگئی لاوروف بعد از انجام سفرش به قرقیزستان شام 4 فوریه از بیشکک وارد دوشنبه شد. سرگئی لاوروف در شهر بیشکک گفت قرقیزستان تا هنوز از مسکو درخواست نکرده است که پایگاه دومی نظامی افتتاح نماید. روز دوشنبه 4 فوریه اثنای ملاقات با دانشجویان در پایتخت قرقیزستان از لاوروف پرسیدند که آیا روسیه حاضر است در این جمهوری آسیای مرکزی باز یک پایگاه نظامی افتتاح نماید. چند ماه این جانب آوازها زیاد بودند که روسیه میخواهد در قلمرو قرقیزستان پایگاه دومی نظامی را باز کند. در این باره لاوروف گفت چنین تشبوسی از طرف مسکو مطرح نشده است، ولی روسیه حاضر است که
онро баррасӣ кунад. русия дар соли 2003 дар минтақаи Канд пойгоҳи ҳавоӣ боз намудааст ки дар чорчӯби созмони паймони амнияти дастаҷамъӣ ё худ СПАД амал мекунад. русия, қирғизистон, арманистон, беларус, қазоқистон ва тоҷикистон аъзои ин созмон мебошанд. дар воқеъ дар ҳамин ҳол дар арафаи сафари вазири корҳои хориҷии русия ба тоҷикистон Каромат Шарипов, як фаъоли ҳуқуқи муҳоҷирон, изҳороти пахш кардааст. ӯ дар номае менависад ба замми он ки ӯро аз русия ғайриқонунӣ ихроҷ карданд, ҳоло бошад ӯро аз гирифтани нафақааш барои хидмат дар артиши русия маҳрум карданд ва изҳори умедворӣ намуд ки дар ҷараёни сафари Сергей Лавров ба Тоҷикистон ба мушкили ӯ таваҷҷӯҳ мешавад. дар барномаи хабарӣ бинандагони азиз дар ин бора тафсилоти бештар медиҳем ва бо эҳтимоли зиёд суҳбати Каромат Шариповро низ пешниҳоди шумо хоҳем кард. аз ин рӯ моро пайгирӣ кунед. манзур сархати хабарҳо ва ҳамин гуна барномаи хабарии имрӯзро. хуб, размандагони курд дар Сурия як ҷангҷӯи тоҷикро дастгир карданд ки бовар меравад аз ёрони Гулмурод Ҳалимов, яке аз хатарноктарин террористон дар ҷаҳон аст. воҳиди мудофиаи халқ ки дар шимоли Сурия ба зидди гурӯҳи ба ном Давлати Исломӣ меҷангад, хабар дод ки ҷангҷӯи тоҷик Диловар Додоев бо ду нафари дигар аз Судон ҳангоми фирор ба Туркия дастгир шуданд. ҳамроҳ бо хабар дар вебсайти размандагони курд нашр шудааст. акси 3 нафар ҳаст ки яке аз онҳо ба Диловар Додоев сокини 29 солаи шаҳри Истарафшани Суғд монанд аст. Диловар Додоев моҳи майи соли 2015 дар видеои таблиғотии Гулмурод Ҳалимов, полковники фирории тоҷик, зоҳир шуд ва аз он замон мавриди пайгарди қонун қарор гирифт. дар видеои ин ҷавони тоҷик ки кӯлоҳ дорад ва дар канори полковники собиқ дар тарафи рости ӯ нишастааст, Радиои Озодӣ бо Азимҷон Додоев, падари Диловар Додоев тамос гирифт ва барои шиносоии ҳарду акс яке аз навори таблиғотӣ ва акси размандаи курдро ба ӯ фиристод ва ӯ дар суҳбат бо Радиои Озодӣ рӯзи 4 феврал гуфт ки дар воқеъ ҳарду акс аз писараш мебошанд. як намоянда аз мақомоти интизомии Тоҷикистон ҳам ба Радиои Озодӣ гуфт ки Диловар Додоев дар ҷангҳо дар Сурия дар паҳлӯи Гулмурод Ҳалимов меҷангидааст. ӯ ҳафзуд онҳо бо Ҳалимов дар як катиба, яъне дастаи мусаллаҳ қарор доштанд. ин нафар дар бораи Гулмурод иттилои зиёд дорад. маълум нест размандагони курд ҷангҷӯи тоҷикро дар куҷо нигаҳ медоранд. Азимҷон Додоев гуфт писарашро бори охир дар навори таблиғотӣ дид ва аз он замон дигар ҳеҷ хабаре аз ӯ надошт. Диловар Додоев ки дар Русия кор мекардааст, соли 2014 Тоҷикистонро тарк кард ва дар ҳамон ҷо мӯи сараш низ рехтааст. дар акси нашркардаи размандагони курд пеши сари Диловар Додоев мӯй надорад ва ба қавли Азимҷон Додоев писараш дар шаҳри Истарафшан довари футбол буд ва баъди рафтан ба Русия ақидааш вайрон шуд, намозхон шуд, на хоҳар мегуфт, на падар ва на каси дигар. мақомоти Тоҷикистон замоне аз ҳузури ӯ дар сафи гурӯҳи Тундрав хабар ёфтанд ки дар навори таблиғотии Гулмурод Ҳалимов пайдо шуд. моҳи декабри соли 2015 бар асоси моддаи 401 кодекси ҷиноятӣ бар нисбати ӯ зархаридӣ парвандаи ҷиноятӣ боз кардаанд. раиси додгоҳи олии Тоҷикистон гуфт бо вуҷуди тавсияи Созмони Милали Муттаҳид барои озод кардани Заид Саидов, тоҷири шинохта ва вазири собиқи саноат, ӯ дар зиндон мемонад. Шер Муҳаммади Шоҳиён рӯзи 4 феврал зимни нишасти хабарӣ дар Душанбе гуфт бо тақозои Кумитаи ҳуқуқи башари Созмони Милал барои озодии Заид Саидов розӣ шудан наметавонад, чун ба қавли ӯ мақомоти тафтишотӣ иттиҳомот ба зидди тоҷири шинохтаро собит карданд. мурофиаҳои додгоҳӣ ҳатто махфӣ сурат гирифт, чун он ҷо гап дар бораи таҷовуз ба номус ҳам буд. аз ин рӯ гуноҳи Заид Саидов дар содир кардани як қатор ҷиноятҳо бо далелҳои бебаҳс исбот шудааст ва ҳукми додгоҳи олии давлати мустақил баромадааст бо тавсияи созмонҳои байналмилалие ки онро масъалагузорӣ мекунанд ки ҷинояткор аз ҷазо озод карда шавад, ҳеҷ розӣ шуда наметавонем, гуфт ӯ дар посух ба суоли Радиои Озодӣ дар бораи парвандаи Заид Саидов. Кумитаи ҳуқуқи башари Созмони Милали Муттаҳид
دهه تابستان سال 2018 بعد بررسی شکایت نزدیکان زید سعیدов گفت که مقامات تاجیکستان ضمن مرافعه وزیر سابق بسیاری از معیارهای بین‌المللی از جمله عهدنامه بین‌المللی درباره حقوق سیاسی و مدنی را رعایت نکردند. کمیته پرونده زید سعیدов را از ماه اپریل سال 2015 و تقریبا 3 سال تحقیق کرده است. در خلاصه کارشناسان کمیته آمده است که حقوق زید سعیدov به محکمه عادلانه، آزادی فردی و اعتقاد زیر پای شده است و حکومت باید این خطاهای خود را اصلاح کند. خب بینندگان عزیز، گزارش با تفصیل در این باره را شما می توانید در آزادی ویدیو کانال ما در یوتیوب تماشا کنید که روزی گذشته گذاشته شده است و تا حال بیشتر از 15,000 این گزارش را تماشا کردند. مقامات تاجیکستان میگویند در میان 23 نفر از مهاجران کاری که با گمان گرفتاری به بیماری سرخکان در یک شفاخانه مسکو بستری شدند، 2 مهاجر کاری تاجیک نیز هست. ابراهیم احمدов سخنگوی نمایندگی خدمات مهاجرت تاجیکستان در روسیه روز 4 فوریه با نشر یک بیانیه رسمی گفت که کارمندان خدمات با هر 2 مهاجر صحبت کردند. به گفته او نمایندگان وزارت به شفاخانه بیماری‌های سرایتی رقم 2 در مسکو رفته و با معاون سرطبیب درباره سرایت بیماری صحبت داشتند. ناتالیا سویتکووا طبیب روس به نمایندگان خدمات گفته است که در عموم 23 کارگر شرکت ساختمانی انت-یاپی با علامت‌های بیماری سرخکان بستری شدند و فقط 2 نفر آنها مهاجران تاجیک هستند. از بس که عیادت آنها ممکن نیست، به مقامات تاجیکستان اجازه دادند با آنها تلفنی صحبت کنند. نتیجه های تشخیص نهایی حالا معلوم نیست. سرخکان باید گفت که بیماری سرایتی خطرناک است ولی معالجه دارد. به گفته طبیبان در صورت تأخیر در طبابت میتواند بیمار را حتی بکشد. شرکت سامان ایر اعلام کرد که از روز 3 مارس به فرودگاه نو استانبول پرواز انجام میدهد. فرودگاه تازه بنیاد که 40 کیلومتر دورتر از مرکز استانبول جایگیر است، ماه دکبر پورا به کار آغاز میکند و فرودگاه آتاتورک بسته می شود. با گفته مسئولان این شرکت، سامان ایر در سمت دوشنبه استانبول هفته 3 مراتب پرواز دارد. پروازها روزهای سه شنبه، جمعه و یک شنبه اجرا می شوند. این شرکت در یک خبرنامه روز 4 فوریه نوشته است که حالا به آلمان، ترکیه، چین، روسیه، قزاقستان و ازبکستان خط سیر به راه مانده است. ماه گذشته تاجیک ایر شرکت دولتی تاجیکستان از پرواز باز ماند و حالا برخی از پروازهای این شرکت را سامان ایر انجام می‌دهد. خب چون پیشتر در این قسمتی صحبت نگاه می‌اندازیم به قرب اسعار خارجی. طبق قرب اسعار خارجی که امروز از سوی بانک ملی معین کرده شده است، $1 9.43 درهم، 1 یورو 10 سومانی و 80 درهم و 1000 روبل روسی 143 سومانی و 70 درهم است. خوب بینندگان عزیز، ما از شما در طول دیروز و امروز نوارهای زیاد دریافت کردیم که یکی از نوارهایی که همین صبح ما از کاربران آزادی ویدیو دریافتیم، نوار آتش گرفتن اتوبوس حامل مهاجران آسیای مرکزی در شهر مسکو است. در این اتوبوس تقریبا 50 نفر از جمله تاجیکان نیز بودند. این نوار الکی در آزادی ویدیو کانال ما در یوتیوب گذاشته شده است و شما آن را می توانید تماشا کنید و شما همین گونه برای ما نواری را فرستادید در مورد بند ماندن 10 ماشین باربر. این ماشین ها به سمت تاجیکستان روانه بودند و با سبب های نامعلوم جانب ترکمنستان شروع از دیروز به آنها اجازه عبور از مرز را نمیدهد و ما این نوار را در برنامه خبری پیشنهاد شما خواهیم کرد. فراموش نکنید شما میتوانید نوار، عکس و خبر عاجلی که دارید طریق رقم +420 724 05 66 81 طریق ایمو، واتساپ، وایبر و تلگرام برای ما بفرستید و ما شما رو بعد از 3 ساعت دیگر در پخش مستقیم با خبرهای زیاد منتظر هستیم.